اسحاق، چی حال؟ چوشے؟ چونے سنم ما؟ راست ما۔ ہمو خجالت کشے۔ خجالت کشت لوگا۔ ارے بس کن دگہ۔ ہمو خجالت کش۔ بس، بس، بس۔ ارے سیدھا اوشت کرا خبر کنا۔ سیدھا، برو، برو، چپا چوپا۔ ارے، منی احترام نگاہ نہ دارے، کمو اے ملا، مولوی کہ واز ءِ نماز ءِ احترام کمو ساکت بے نا۔ اے چپتی کنگے۔ اے واز کنگے، ما گوشت شعر جنگے۔ اے واز کنگے۔ توبہ کن، توبہ کن، کمو خجالت کشے۔ خدا شما دوئینی آبرو برتو میں ملک ءِ۔ ہاں۔ ہر ٹائم ورگے، ہر ٹائم نشے، چی کار شما؟ نشے نہیں۔ اے، ما شما نشے۔ سک نشے نے، شما ما گندگاں باز نہ وارتا۔